أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تنزيل الكتاب من الله العزيز الحكيم. إنا أنزلنا إليك الكتاب بالحق فاعبد الله مخلصا له الدين. ألا لله الدين الخالص والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى إن الله يحكم بينهم فيما هم فيه يختلفون. صدق الله العظيم. سورة الزمر مكية وهي 75 آية. دا سورة الزمر مکی سورت ہجرت نمخ کے مکہ مکرمہ کے نازل شوی دے. 15 آیت دی وثمان رکوعات او اتا رکوع. تنزيل الكتاب من الله العزيز الحكيم. دا کتاب اللہ نازل کرے دے اور اغا اللہ چی غالب دے و حکمت والا دے. غالب دے نو دا دے صفت تقاضا دادا کہ سوک دا دے کتاب تکذیب کئی دے تا نسبت دا دروغو کئی نو دا کس دا سزا لائق دے تا با سزا ملاوی گے و اللہ پہ غالب دے و دے تے تختیدی نشی. حکیم دے دا خپل حکمت پا وجبان دے اللہ پاک مہلت ورکڑے دے و دے کے مصلحت دے. نازل دل دے کتاب دا اللہ پاک دا طرف لے اغ اللہ حکمت والا دے ہر کار کے حکمت دے. تنزیل الکتاب نازل دل دے کتاب من اللہ دا اللہ پاک دا طرف لے اغ اللہ العزیز چی زبردست دے الحکیم او حکمت والا دے. دا سے اللہ دا طرف نازل دل دے کتاب دے چی غب زبردست و حکمت والا دے. تو چی زبردست دے کتاب احکام با پہلاوی گی گیر چا پیرا دنیا کے منافذ کی گی سوک دے مخلیوی نشی رکاوٹ پا کے سوک جوڑی دی نشی. اِنَّا أَنزَلْنَا إِلَيْكَ الْكِتَابَ بِالْحَقِّ بے شک مگ نازل کری دا کتاب الیک تاتا. اِنَّا أَنزَلْنَا إِلَيْكَ الْكِتَابَ بے شک مگ نازل کری تاتا دا کتاب بالحق پا حق سرا. فَاعْبُدِ اللَّهَ مُخْلِصًا لَهُ الدِّينَ پست عبادت او بندگی کو دا اللہ. فاعبد اللہ پست عبادت کو دا اللہ دا دے قرآن دا تعلیم موافق خاص دا اللہ عبادت کوا. عقیدہ پا اللہ لرو عبادت اللہ لرکوا لکہ اسا پوری چل سنگ کھڑی دی دقا سے جاری اسے گا. اللہ للہ الدین الخالص الا خبردار للہ الدین الخالص دے اللہ پاک لر عبادت او بندگی دے خالصہ
نہ بلچا دا پارا دین پمانا دا عبادت تے پمانا دا طاعت تے اور تمام احکام دینیا دا دے با پابندی کے اور دا اللہ پا عبادت کے بل سوک بشری کوا ریاکاری پا کے ہم بکوا خالص دا اللہ دا پارا عبادت کوا یو سڑی راغ پیغمبر علیہ السلام توئی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعض وقت جس خیرات کو صدقات کو با پچا احسان کو با تو دا اللہ رضا کو خالص دا ویدیت وی کلا میرے کہ دام راشی چی دا خلق زمان سے تعریفو کی سزمان صفتو بیان کی وی پیغمبر علیہ السلام او فرمائے القسم پا غزات چی دا چا پا قبضہ کے روح محمدی دے دا پیغمبر علیہ السلام روح چی دا چا پا لاس کے پا غزات قسم اللہ دا سی یو شے نہ قبلی چی پا غی کے دا غیر شرکت وی چی دا بل چا ارادہ لے پکرا وستا غا اللہ قبلی نا اور بیا دا آیات تلاوت کا اللہ للہ الدین الخالص تو چی عبادت کے سخ کارونا کیا خالص دا اللہ دا رضا دا پارے ہوگا تو چی پکم کار کے اخلاص زیاد وی دا قیامت پرز بدغ شی وزندار زیاد وی دغ عمل دا بڑیر وزنداری او کم عمل کے چی اخلاص لوی دو دغی کے بدا قیامت پرز وزنم لوی فعبد اللہ مخلصا له الدین پس عبادت کو دا اللہ پاک مخلصا له الدین چی اخلاص کو ان کے تو دے اللہ دا پارا پا عبادت کے اللہ للہ الدین الخالص اللہ خبردار للہ الدین الخالص اللہ پاک دا پارا بندگی دا خالصا والذین اتخذوا من دونه اولیاء او اغا خلق والذین اتخذوا من دونه اغا معبودان باطلا چنی ولد دے کافر من دونه بغیر دا اللہ لا اولیاء پا حمایت مالے چیزان دا پارے حمایت یان مقرر کری دی عبادت ورلدوی کئی کہ کم خلقو دا اللہ عبادت پریخے دے اور دا اللہ دا علاوہ شریکان تجویز کری دی تدویز سوئی وَمَا نَعْبُدُهُمْ إِلَّا لِيُقَرِّبُونَا إِلَى اللَّهِ زُلْفَىٰ وَمَا نَعْبُدُهُمْ مَنْ عِبَادَتُهُمْ بندگی لکو دنی بتانو وغیرہ إِلَّا لِيُقَرِّبُونَا مگر دے دا پارا چا منگا دوی نزدیک الاللہ اللہ تا ظلفا پا درجہ کی وی دا دے بطال وغیرہ عبادت زکا کو کہ دا دا اللہ مقرب دی اللہ تا دیر نزدی دی ردوی ومن اللہ تا نزدی کئی لیکن پا دنیا کے بادشاہان وزیران اور لوے افسران عام بندیان اغیت رسیدی نشی سوک سفارشی ولا گوری تعلقدار ولا گوری تو دے کافر و بویل دا من چی دا چا عبادت کولو دا اللہ تا نزدی دے و دوی با من اللہ تا نزدی کئی اللہ دربار کے مغلبا سفارش کئی ما نعبدهم الا لیقربونا الاللہ ظلفا بگ عبادت و بندگی لکو دا دے غیر اللہ دا دے معبودان و باطلو الا لیقربونا مگر دے دا پارا چی دوی با منگ نزدی کی الاللہ اللہ تا ظلفا پا درجہ کی ان اللہ یحکم بینہم
بے شک اللہ بفیصلہ کی دوی ترمنز فیما ہم فیہ یختلفون آغا سکی چی دوی پاک اختلاف کی چی دوی دا وڑو خدایان و عبادت کی ویلوی اللہ تا پی رسیگو اللہ بفیصلو کی چی دا تا سکول دا ٹک دیو کہ غلط دی ان اللہ یحکمو بے شک اللہ پاک بفیصلہ کی مومنان با اللہ جنت تبوزی مشرکان با اللہ دوزخ تبوزی پیغمبر علیہ السلام تا اللہ تسلی ورکی چی دوی دل بلدو خفکے گا با فیصلہ با پا قیامت کی گی ان اللہ بے شک اللہ یحکمو فیصلہ بکی بینہم دوی ترمز فیما پا اغسکی ہم فیہ یختلفون چی دوی پاک اختلاف و بحثن کول جگڑی پہ کولی ان اللہ لا یہدی من هو کاذب الکفار ان اللہ بے شک اللہ پاک لا یہدی ہدایت لکی فصب اللہ اربان لراولی من اغسوک هو کاذب چاگا دروغ جلوی کفار غٹ کافروی غٹ ناشکروی کفار حق نمانون کیوں ناشکروی چاچے پذرک کلک ارادہ دا کرے چے رشتیل خبر ابا نمانم سوک بیتے ہو بنی چے دا کلک ارادہ کرے چے ارسومر رشتیل خبری خوزے نمانم تو پدہ بے سوکو بنی دے دخپل اللہ عبادت نکی نو دا سے کافر دتا اللہ کامیابی لور کی دتا لار دا ہدایت نخی ان اللہ لا یہدی بے شک اللہ ہدایت نکی من اغا چاہتا ہوا کاذب چی اغا دروغ جنوی کفار و ناشکروی لو اراد اللہ ان يتخذ ولدا لاصطفى مما يخلق ما يشاء دے بعض کافر بویل ویدا پرشتے دا اللہ لویانی دی تو دا اللہ لویانی دی ذکر دے خلقو چپا اللہ بالدا اعتراض کی چی دا اللہ لویانی دی تو دا دے خلقو زان دا پارا زامن خواخ دی او اللہ دا پارا لور تجویز کی چی دا اللہ لور دا اللہ نزوے لری او نلور لری دا اللہ نزویشتا او نلورشتا عیسیانو بوے دا اللہ زویشتا عیسیٰ علیہ السلام دا اللہ زوے دی یہودیانو بوے دا اللہ زوے عزیر علیہ السلام دی او بعض مشرکان دا عرب اغوی بویل الملائکتو بنات اللہ فرشتے دا اللہ لوگی علی دی بعض عیسیانو بویل دری خدایان دی یو اللہ پخپلا یو بی بی مریم او یو عیسیٰ علیہ السلام ثالث و ثلاثہ دا دے طول رد پدے دے کشے ہوئے دی یہ فرض کا کہ اللہ ارادہ لرلا چیزان لے بچی پیدا کی تو پدے اخپل مخلوق کی میزان لے بچی پیدا کرے ہوئے خود دلائل و معلوم دا چی دا اللہ دا غیر صبر سیزونا دی دا طول دا اللہ مخلوق و دا اللہ مملوک دی دا اللہ ملکیت اللہ مالک دی اللہ مالک دی اور دا تمام اشیاء دا اللہ ملکیت دی نو دا خالق اور دا مخلوق پمنز کے جنسی اشتراک نشتا دا خالق اور دا مخلوق پمنز کے جنسی اشتراک نشتا
دا یو بل پلار او زوی به څنګه جوړ شي دا مالک او دا مملوک په منځ کې دغه رشته نشته نو دا فرضی خبره دا غلطه ده چې دا الله زامن او لوڼه شته تو دا بعض عربو دا عقیده غلطه شوله چې فرشتے دا اللہ لوریانی دی لو اراد اللہ کچر اللہ ارادہ لرلے ان یتخذ ولدا جزان دا پارا بچی مقرر کی ولد مذکر مؤنث دوارتوی لاصطفا مما یخلق ما یشاء نخام خواب انتخاب کرے مما دا اغسنا یخلق چی اللہ پیدا کول ما اغا یشاو چی دا اللہ خوخوی اللہ مخفل مخلوق کے ذال لبچی خوخ کروی سبحانہو اللہ لنا پاکی دا بچی خود کمزور علامہ دا بچی سوک صدا پارا غواری دیر پارا خلق بچی غواری چی زبا مرشما نو دا بچی با بیوینو زمانو با پاتی شی او که بچی بی نوی نو چه زمان شم بس نمبا بے ختم شی نام نشان با ختم شی نو زمان مرگ نرستما زمان نمبا دوی مانے جم دے پاتی بچی دے لگواری نو پا اللہ زوال رازی پا اللہ مرگ رازی پا اللہ کمزوری و خوب رازی نا نو چه پا اللہ فلال رازی زوال پہ لرازی نو اللہ بچی سر پارا غواری بندہ چه بچی غواری خودے رپارا چه پا دا فنا رازی تو اللہ کی کمزوری و فنا نشتا دویم وجہ دارا کہ بندہ بچے غواری دے رپارا وہی زبا نا جوڑیم زبا کمزوریم زبا بودائیم نو چه بچی بیوی دوی برانا خدمت کئی نو پا اللہ بوداوالی نرازی پا اللہ کمزوری و بیماری نرازی نو بچوتے ایسا ضرورت نہیں درم وجہ بچی خلق دے دا پارا غواری چه زب لال شم دا دویا دے مال حال با بے پاتیش نو پردو خلقو تا پاتی کی دا بچی غوارم چه دا مان رستو دا ما پا مال باندے مالکان شی نو پا اللہ پانا نراوی چه سبت نا پاتی شی نو چاہتا با پاتی شی اللہ تا با عرص پاتی طول مخلوق ببری نو دا خدا کمزورے علامہ نا چه سوک بچی غواری او پا اللہ کمزوری و فنا نرازی سبحانہو پاکی دا اللہ لرا دا بچونا دا نقصاناتونا دا کمزورینا اللہ پاک هو اللہ الواحد القہار او دق اللہ یو دے او زبردست دے خلق السماوات والارض بالحق اللہ پیدا کری دی اسمان دو اوزمکا بالحق پا حق سرا خلق السماوات اللہ پیدا کری دی اسمان دا والارض اوزمکا بالحق پا تحقیق سرا یکور اللیل علی النہار اللہ پاک ران غست در شپا پروز باللے یکورو ران غستل نو اللہ دا شپا راوالی او پا دے روز ورواچی رامین غالی نو دا روز پتشی پا تورت یارکی دا شپے پا تیارکی دا روز رنا پتشوا وَيُكَوِّرُ النَّهَارَ عَلَى اللَّيْلِ ور انغالی دے روز لرا پشپا مالے تو چی دا شپے پا تیارا مالے دا روز دا سپین سادر ورواچی دا تولش پا پکی انغالی یکوِرُ کور ور اچی یکوِرُ کور انغستل یکوِرُ اللیل علی النہار اللہ را انغالی پا دے شپا باندے روز دا شپا راوالی پا دے روز باندے ورواچی راوین غالی نو روز پا کے پٹکی شپش وَيُكَوِّرُ النَّهَارَ ران غالی روز لر علی اللیل پا شپا باندے
پا دیش پا بانی سپین سادر ورواچی نو تورش پا پٹشوا وسخر الشمس والقمر اللہ مسخر کری دی پکار کے لگے ولی دی الشمس والقمر الور اسپو میں کلو یجری لأجل مسمى تا طول جاری دی نور اسپو میں روان دی چکر لگئی لأجل مسمى فالمقرر دیتے پوری روان دی چکر لگئی نور اسپو میں پخپل مدار کے لگیا دی تاویگی را تاویگی اللہ هو العزیز الغفار اللہ خبردار هو العزیز عمدہ اللہ پاک زبردست دے الغفار او بخشش کون کے ہم دے خلقکم من نفس واحدت اللہ پیدا کریے تاسو دیو نفسنا دا آدم علیہ السلام نے تاسو پیدا کریے ثم جعل منها زوجها بے پیدا کری دا منها دا دق نفس دا زوجها جوڑا دا اغا حوا بی بی دا آدم علیہ السلام دا بدن نے جوڑا کری دا پا جنت کے خوبم نشتا مرگم بکی نشتا نے اللہ پاک آدم علیہ السلام جنت تا داخل کر طول نعمت نو خو ہم جنس نو رفیق حیات نو نو پا دم سے خوب غن اللہ راوستا او بیا پا دغی خوب والا حالت کی دا گسا پختے تلے یو کٹ کرلا او دا غیلے والا حوا بی بی جوڑا کرلا اگر چی بیدار شوے قتل نو مخام خشتا بی بی وطا مخیطا والا روا تیتا حوا دا کوئی چی دا حینا یعنی دا جمدینا اللہ را پیدا کرلا دا سڑی پختے دو لس خی طرف تدی او یو لس گس طرف تدی دا سڑی دو لس پختے خی طرف تدی او یو لس گس طرف تدی او دا زنانا دوارو طرف تا دو لس پختے دی دا سڑی یو پختے زکا کم چی دینے والا بی بی جوڑا کرنا ثم جعل منها زوجها بیا اللہ دا دق نفس دا پیدا کرلا زوجہا جوڑا دا اغا بیا ورنہ سنا پیدا لتسکنو الیہا کہ سکون و سر حاصل کہتا سو بی بی سرخ پل زوجی و زی شدوارا خپا سکونو پا اتمینان بانے وقت تیر کی دا بی دا اخپل زوج و دا اخپل خاون دا پارا دا زر دا تسلی و دا آرام دا پارا اللہ پاک پیدا کرنا خدا دا گسی پختے دا جوڑا دا و دا گسا پختے کمزوری دا دا زنانا کمزوری دا دا دے سڑے بو سرا خسلوک کئی سختی دی و سرا نکی و دا پختے کگرا دا خزم ام کگئی خو گزارا با و سرا کوئے دا با کگئی نیغو لے نشے دوارو طرف تا شریعت دا گزارے کولو او دا خو وقت رولو حکم کرے دی وَأَنزَلَ لَكُم مِّنَ الْأَنْعَامِ ثَمَانِيَةَ أَزْوَاجٍ انزل پمانا دا خلقری اللہ پیدا کری دستاسو دا پارا من الانعام دا چار پیانونا ثمانیت ازواج اتا نر او مادا ساسو دا فیدے دا پارا اللہ پاک اتا نر او مادا پیدا کی نر او مادا اللہ پیدا کری دی اوخ او اوخا دوا او گڑ او گڑا
دوا چیلے او چیلے دام دوا شپکشو غوئے او غوا دا اتشو او دا میخا دا غوا دا جنس دا نو جدا ذکر ذکر کی میخا او غوا یو جنس دی نو میخا او سر دام بکی دا غوا او میخا دا جنس دی یو او امدا چیزینا قربانے کے ذبح کی اوخان غوا میخا گڑا چیلے دا قربانے کے ذبح کی دا دین علاوہ دا بلشی قربانی نکی يخلقكم في بطون أمهاتكم خلقا من بعد خلق في ظلمات ثلاث يخلقكم اللہ پیدا کی تاسو فی بطون امہاتکم دخپلو مین دو پگیڑو کی خلقا من بعد خلق پیو پیدائش باندے رستو دبل پیدائشنا درجہ پا درجہ پیدا کی کلا نطفوی نو کلا علقوی نو کلا مضغتن جویل شوی قطروی نو کلا پک بیا انو کیو اندامون جوڑ شی نسا پک ورواچی خلقا من بعد خلق فی ظلمات ثلاث پدریو تیرو کے پیدا کی پدریو تیرو کے دننا اللہ پاک انسان پیدا کی دا انسان پیدائش دا پتیرو کے لئے تا اللہ پاک واجبہ قدرت دے دا دنیا کارخانے جس جوڑی نو پرنا کے پیدا جوڑی دا دنیا کارخانے پرنا کے کار کی اور انسان چی جوڑی کی دا عالم اصغر دے دا دے طول کائنات یو نمونہ دا نو چی اللہ جوڑی نو دے پتیرو تیرو کی جوڑی اور بیا دا سے خشتہ جوڑ کی کہ دا تمام کائنات نڈیر خشتہ فی احسن تقویم پیدا کی اور پدے انسان کے دیر نازک نازک پرزی دی اور مشینو نری اور دا ویخت پشانتی نری نری رگو نری پکے دا پتیرو کی ہوئی اور بیا پکی روح اچھئی دا یو دا مور دا گیڑے تیارا دا بیا دننا پدے کے دویم زے رحم دے دا گیڑے دننا رحم دے نو بیا دا تیارا دا غینا او دا غینا رست بیا یو بلا بوجگے شانتی دا او پا اغی بوجگے کے دننا بیا معشوم پیدا کی گی نو دے پا دریو تیارو کے دننا پیدا کی گی فی ظلمات ثلاث دا عجیبہ قدرت دا اللہ جو سمرا خشتہ مخلوق پیدا کی گو سمرا پتیاروں کی دی فی ظلمات ثلاث ذالکم اللہ دق اللہ ربکم ستاسو رب دے لہو الملکو دے اللہ پاک لرا حکومت و اقتدار دے لا الہ الا ہو نشتر لائق دے عبادت اللہ ہو بغیر دے اللہ نا فأنا تصرفون پس کم طرف تتاسو اڑولی شے سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن تكفروا فإن الله غني عنكم
ولا يرضى لعباده الكفر وإن تشكروا يرضه لكم ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم تعملون إنه عليم بذات الصدور. صدق الله العظيم. سورة الزمر درشتم سپارہ وم نمبر آیات. مخی آیاتونو کے اللہ خپل نعمتونو ذکر کرن. اسمانونو اللہ پیدا کری دی، ازمکا اللہ پیدا کری دا، شپا اور اللہ پیدا کری دی. نور سپومیس انسان استا پا خدمت کے لگیا دی. تا اللہ پیدا کری اور استا دا پارا بیش میرا مخلوقات اللہ پیدا کر استا خدمت تا پارا. تو تکم عرقتا اوڑے دا اللہ حکمنا نمانے. کدا اللہ دا نعمتنو شکریہ دے ادا کرلا اللہ بدرنا رضاشی، او کدا اللہ دا نعمتنو شکر نہ ادا کے تو اللہ ستا دی شکریہ تا محتاج نہ دے. ان تکفروا فإن اللہ غنی عنکم، کچر تاسو نا شکری کوئے. ان تکفروا کچر تاسو نا شکری کوئے یا تاسو کفر کوئے، فإن اللہ غنی عنکم، پس بے شک اللہ پاک بے پرواد استاسو نا، تاسو تا محتاج نلے. ستا ایمان روڑو تو ستا شکریہ تا حاجت نلری. ولا يرضى لعباده الكفر، اللہ نرضا کیگی نخپل بندیانو نپا کفر بالنے، نبند کفر دا اللہ خوخ نلے. وَإِن تَشْكُرُوا کچر تاسو شکریہ ادا کوئے دا اللہ، احسان بنے دا اللہ، یرضوہ لکم نو اللہ ستاسو دا رضا کیگی. وَلَا تَزِرُ وَازِرَةٌ وِزْرَ أُخْرَى، اور نپور تکی وَلَا تَزِرُ نہ پورتا کئی وازرتن یو پورتا کون کے وزر اخرى بوجھ دا بلچا یو بدا بلد گناہ بوجھ نہ پورتا کئی. نا شکری دی یو کسو کیو دی ولی کی گی دی بلد دا سے بلوی. ثم الى ربکم بیاستاسو پروردگار طرف تا مرجعکم ستاسو واپس کی دلی. فینبئکم بما کنتم تعملون، پس خبر بدر کی تاسو تا. فینبئکم پس اللہ بخبرداری در کی تاسو تا بما دا اغس کنتم تعملون چی تاسو کم عمل کو. انہو علیم بذات الصدور، بے شک دا اللہ علیم خبردار دے بذات الصدور، پاغ پٹو خبر دا سلو دا زلو. صدور جبل صدر بانا سینہ مراتل زلو. انہو علیم بے شک دا اللہ خبردار دے بذات الصدور دا زلو پا خبرو بان لے. کہ فضل کی خبر دو کہ بد خبر دا اللہ پہ خبردار. وڑا خبرہ لویا خبرہ ورکوٹ کار لویا کار دا اللہ نے پٹھ لے.
دا اللہ دا علم دا بہر للے وَإِذَا مَسَّ الْإِنسَانَ ضُرٌّ ہر کلچ بسکی یو انسان لرا تکلیف ورسیگی یو انسان تا تکلیف دعا ربہو دے بلخ پل پروردگار لرا منیباً الیہ دے اللہ تا رجوع کولکوی ثم اذا خولہو نعمتا منہو بیاچ اللہ ور ابخدتا یو نعمت و احسان نخپل طرفنا ثم اذا خوله بیچکل اللہ ورکی دے بندت نعمتا یو احسان و نعمت منہ نخپل طرفنا نسی ما کان یدعو الیہ من قبل نسیا دی ایر کی ما کان یدعو الیہ اغسچ نبللک ولد اغیر پارا من قبل مخکنا اللہ تچے آواز کو چی اللہ را مدد شدا فلانے تکلیف رانا لرکی اللہ تی تکلیف لرکی اسے اللہ ایر شو نسینو دی ایر کی ما کان یدعو الیہ سنپارا چی اللہ را مدد من قبل مخکی وجعل للہ اندادا مقرر کی دے اللہ پاک لر اندادا شرکان لیضل عن سبیلہ اللہ لر شرکان مقرر کی کہ گمراہ کی خلق دا اللہ دلالنا راحت اللہ ورک نعمت اللہ ورک اسے غیر اللہ تا نسبت اکو تو پخپلم گمراہ شو نورم گمراہ کئی لیضل عن سبیلہ قل تمتع بکفرک قلیلا او فرمائے پیغمبر علیہ السلام تمتع بکفرک قلیلا تفید حاصلک سرد دے کفر خپل سرد دے چت کافرینو دے خپل کفر سر فید حاصلک قلیلا لگغل لے انک من اصحاب النار بے شکت دا دوزخیانو نئے کافر دوزخیے سرد دے کفر پا دنیا کے لگا فیدہ حاصل کا انک من اصحاب النار بے شکت دا اور والا دا دوزخ والا نئے امن هو قانت آناء اللیل ساجدا وقائما امن آیا اغکس ہوا قانت چاگا تابع فرمان دے تابع دار دے اللہ آناء اللیل دشپے پا اوقاتو کی ساجدا پا سجدہ باندے سجدہ کون کے لئے اللہ تا وقائما اولار دے اللہ تا یحذر الآخرتا دا آخرت نہ یریگی دا آخرت دا عذابون تکلیفون نہ یریگی ویرجو رحمت ربه او دے امید لری دا رحمت دا رب نو آیا دا کس تابدار دا اللہ دے دشپے پا اوقاتو کے فسجدہ باندے پروتی پا قیام باندے ولالی دا آخرت دا عذاب یریگی و دا اللہ دا رحمت امید لری آیا دا کس او کافر برابر لی کنا برابر لی قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون قل هل يستوي الذين افرمائے پیغمبر علیہ السلام هل يستوي الذين آیا برابر دی اغا خلق يعلمون چاگوی علم لری پوئیگی آیا چی دا دین علم لرین اغا برابر دی والذین لا يعلمون او اغا کس چی علم لری اغا خلق چی علم لری دیو عالم او جاہل برابر دیو کنا نا برابر لری کم بندہ چی نشپی پا اوقاتو کنا اللہ عبادت کی
خوب پزان باندے آرام کرے رے بستر پریگ دی اللہ تولاڑی عبادت کی پسجدو پرکو پا قیام باندوی دا آخرت یر ور سری زری بے قراروی بل طرف تا دا اللہ دا رحمت دا امیدواروی تو دا نیک بخت بندہ و بدبخت بندہ سرام برابر دیو کنا برابر نلی یو عالم او جاہل برابر نلی یو سمجھدار او بے وقوف برابر نلی انما یتذکر اولو الالباب بے سکا سوچ کئی فکر کئی نصیحت قبلی اولو الالباب خواندان دا عقل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. قل يا عباد الذين آمنوا اتقوا ربكم للذين أحسنوا في هذه الدنيا حسنة وأرض الله واسعة إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. صدق الله العظيم. سورة الزمر درشتما سپارہ لسم نمبر آیات. قل یا عباد الذین آمنوا اتقوا ربکم. پیغمبر علیہ السلام تا اللہ پاک حکم ورکو کہ زما دے بندیانو تا چاچی ایمان روڑی ندوی تا اعلان اکا اتقوا ربکم دخپل ربنا ویرے گے. دا اعلان و توقع للذین احسنوا فی هذه الدنیا حسنا او دام و توایا کہ کم خلق نیکی اکڑے دا پدی دنیا کی ناغیل لنیکے بدلب اللہ پاک ورکی. پکم وطن و علاقہ کی تیدا کفار و غلبوی او مسلمان پا کہ دا اللہ عبادت تا سو کریک دینا دے پا ازادے سر دا اللہ عبادت کولی نشی دا دا سزمکی ندی مسلمان ہجرت کو کی دا دے علاقے و دا دے وطن ندی لارشی دا اللہ سزمک فراخ را کم رے کچھ دے پا ازادے سر دا اللہ عبادت کولی شی نو علتا دی لارشی. اس دے چے وطن پر ایک دین پا دے کے با قسم قسم سختی و تکلیفنا مخ ترازی پاغے باندے دے صبر کئی او چاچے صبر کنو انما یوفى الصابرون اجرهم بغیر حساب. بے اندازے و بے حساب بے کتاب اللہ پاک دے صابرین و تبیا اجر او ثواب ورکی. قیامت پر بندنا عذر نشی کولے کہ فلانی وطن کے فلانی ملک کے فلانی علاقہ کے اسیدم اور آگے ما حول دا سو چما عبادت نشو کولے. اللہ وی زماز مکا فراخر دی دے لال شبل رختا و دا اللہ حکمنا امنا. تو چکم بندہ سختی تکلیفنا برداشت کرل صبر کرے دل بغیر حساب با اجر اللہ ورکی. دے ثواب دا پارا اللہ دل سے پیمانا او اندازہ نہ مقرری بے اندازے و بے حسابہ اللہ ثواب ورکی. بے اندازے و بے حسابہ
بعض مفسرین وی دا بغیر حساب معنی دادا کہ بغیر دا مطالبین با اللہ پاک اجر و ثواب ورکی، بغیر حساب بغیر مطالبت، بے درخواست بے مطالبی، یعنی دنیا کی کیو حقدار حق غواری دیو بندہ پا ذمہ باندے دا بل بندہ حق وی نو دے بدا دے خپل حق مطالبہ کئی نالی بدا تا حق ملاوی گی، و دا اللہ پا دربار کے صبر والا با درخواست نہ کئی، بغیر دا درخواست و بغیر دا مطالبے نے بدا تا اجر ملاوی گی بغیر حساب بے مطالبی۔ قتادہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی کہ انس رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان کو دا پیغمبر علیہ السلام جب منگ دا پیغمبر علیہ السلام نے اوریدلی کہ دا قیامت پر از باندے میزان عدل با قائم شی، دا انصاف طلبو لگی، نو اہل صدقہ چاچے پا دنیا کے خیر خیرات کریوی اغوی براشی دا اغوی صدقات با اتل لیشی او پورا پورا اجر و ثواب بولا اللہ ورکی، مزگزار براشی دا اغوی منزل با اتل لیشی، حج والا براشی دا اغوی حج وغیرہ عبادات با اتل لیشی، او دا عبادات پا طول باندے با اجر و ثواب و تورکلیشی۔ بیا اغا خلق چی پا بلاگانو پا مصیبتونو باندے صبر کرے دے اغوی براشی ناغی دا پارا سا پیمانہ بنوی، سی حساب کتاب سا اندازہ بنوی، بغیر حساب باغوی دا ثواب ورکی، نور خلقولا دا اغوی دا نیکو اعمالو پا طولو پا اندازہ ثواب دے، مصابرین چی دینو دی دا پارا بغیر حساب بے پیمانے و بے اندازے۔ انما یوفى الصابرون اجرهم بغیر حساب۔ وی پدق دے کہ اغا خلق کہ دنیا کے تکلیفون پہ ندی راغلے اغوی با تمنا کی کہ کاش پا دنیا کے زمن دا بدنون پا قینچو باندے کٹ شوی وی او منگ پہ صبر کرو چنن منگلم بغیر حساب اجر و ثواب راکلی شوی۔ امام مالک رحمت اللہ علیہ نے دے آیات تفسیر کے فرمائی کہ دا صابرین نا مراد اغا خلق دی کہ دا دنیا پا مصیبتونو او پا غمونو باندے صبر کرے دی، اور بعض حضرات فرمائی صابرین نا مراد اغا خلق دی کہ خپل نفس دا گناہ نا منے کرے دی، کہ خپل ځان دا گناہ دا کارونو نا منے کی او دا دنیا پا سختو تکلیفونو باندے مشقتونو باندے صبرو کی، پا مصیبت باندے صبرو کی، تو دا صابرین دیو دوی دا پارا بغیر حساب اجر و ثواب۔ قل یا عباد الذین آمنوا اتقوا ربکم، قل او فرمائے پیغمبر علیہ السلام یا عباد الذین اے زما بندیانو اغا بندیانو آمنو چی ایمان مروڑے دے اتقوا ربکم او یریگے نقبل پروردگارنا للذین احسنو اغا خلقو دا پارا چی چا احسان کرے دے فی هذه الدنیا پدی دنیا کے احسان کرے نیکی کرے دا۔ احسان ستوئی ان تعبد اللہ کأنک تراہو، کہ عبادت پدا سے اندازہ باندھو کا لکچتا اللہ وینے، فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ، کچرتا اللہ نوینے دمرا اوائے چھ ما اللہ وینے فَإِنَّهُ يَرَاكَ۔ نو احسان مطلب سنے اخلاص سر عبادت کا، چاچہ اخلاص سر عبادت کرے فی هذه الدنیا پدی دنیا کے نو دا اغد پارا حسنا للذین احسنوا حسنا، چاچہ احسان کرے دے اگر پارا دنے کے اجر و ثواب دے خبر لنا وارض اللہ واسعہ، زمکہ دا اللہ فراخرا
کدل تر کار نکی گی نو بلزے تلار شا پائے گدا لنگ نیس ملک خدا تنگ نیس دا گدا گر پیس لنگڑا خو ندی پائے گدا لنگ نیس لنگڑا ندی شلی گوڑی خو ندی او ملک خدا تنگ نیس دا خدای زمک فراخر بلزے تلار شا انما يوفى الصابرون اجرهم بغیر حساب انما يوفى الصابرون بے شک پورا پورا بدلہ ورکڑکی گی با صابرین تا اجرهم اجر و بدلہ ردی بغیر حساب بے شمارا بے اندازے ورکولی کی گی صابرین تا اجرهم داوی اجر انما يوفى الصابرون بے شک پورا ورکولی کی گی صابرین تا اجرهم بدلہ ردی بغیر حساب بے اندازے و بے شمیرا قل انی امرت ان اعبد اللہ مخلصا له الدین قل او فرمائے پیغمبر علیہ السلام انی امرت ما تا حکم شویلے ان اعبد اللہ چیز عبادت و بندگی اکمد اللہ مخلصا له الدین دا سے حال کے چیز خالص کون کی دے اللہ لر عبادت و بندگی دین پمانا دا عبادت و بندگی وَأُمِرْتُ لِأَنْ أَكُونَ أَوَّلَ الْمُسْلِمِينَ وَأُمِرْتُ ما تا امر شویدے ما تا حکم شویدے لِأَنْ أَكُونَ چشمز أَوَّلَ الْمُسْلِمِينَ اول دا تابدار دا اللہ اول دا حکم منن کو دا اللہ نا قل انی اخافو او فرمائے پیغمبر علیہ السلام انی اخافو بے شک یریگما ان عصیت ربی کفرس کزنا فرمانیو کما دخپل رب حکم زعون منم نو یریگم عذاب یوم عظیم دا عذاب دا اغلوی رزنا پیغمبر علیہ السلام معصوم دے دا گناہنو نا پاک دے اللہ تا دیر قریب دے فرض کا کچر پیغمبر علیہ السلام نا فرمانیو کی نو وی زدہ خدای نا یرے گا نو تسو کے چتبہ دا خدای نا یرے گا طالب عذاب نظر کی چیدہ نا فرمانے پا وقت کے دا پیغمبر خاطر نشتا نو دا بلکہ بس خاطر نشتا قل اللہ اعبدو قل او فرمایا اللہ اعبدو خاص دا اللہ عبادت کو مزا عبادت دا اللہ زکوما مخلصا لہو دینی خالص کون کے مدے اللہ لرا عبادت و بندگی خالص دا اللہ عبادت و بندگی کوم فاعبدو ما شئتم من دونہی فاعبدو پستاسو عبادت کوئے ما اغا شئتم چستاسو خوخوی من دونہی بغیر دا اللہ نا خالص دا اللہ عبادت و بندگی کو استاسو خوخا چلا چا کوئے و نتیجے گوری دادا انجام دانا چی دا غیر اللہ عبادت کیا نو جہنم قشاک بدن جوڑی گی مشرک خپل زان دا عذاب الہینا بچکولی نشی خپل اہل و عیال دا عذاب الہینا بچکولی نشی طول با جہنم تا دا مشرک بال بچ چسو مر دا غپخ خیال و پاقی در روانی غب طول جہنم تا دی قل ان الخاسرین الذین خسروا انفسهم قل او فرمائے پیغمبر علیہ السلام ان الخاسرین بے شک تاوانیان الذین اغخلق لی خسروا انفسهم چی زانے پا نقصان کے اچولے مشرک زانم پا خسارہ کے اچولے و اہلیہم او پل کور والیم پا خسارہ کے اچولے یوم القیامہ دا قیامت پر الا ذالک هو الخسران المبین الا خبردار ذالک هو الخسران المبین هم دقخ کارا تاوان لے جدا پخپلا سرد بال بچا سرد اہل و عیال دوزخ تلار هم دقخ کارا تاوان و نقصان لے لهم من فوقهم ظلل من النار
لهم دا دے کافرانو دا پارا من فوقهم دا پاس دا دوی ظلل من النار سوری دا اور بوی دا اور سورے با پی دا پاس وی ظلل اوریازی سوری نو دا سوری او دا اوریازی دا با دا سوی دا جہنم دا اور بوی ومن تحتهم ظلل اولان دا دوی با هم اوریازی دا اور وی یعنی اور و تا لان دے پہ باندے دے ذالک یخوف اللہ به عبادہ ذالک دا عذاب چلے یخوف اللہ اللہ یری به پدے باندے عبادہ خپل بندیان پدے عذابنو اللہ خپل بندیان یری یا عباد فاتقون یا عباد اے زما بندیانو فاتقون مانا اویریگے والذین اجتنبوا الطاغوتا اگا خلق چے اجتناب کرے دے زانے بچ کرے دے دا شیطانانونا الطاغوت شیطان ان یعبدوها چدوی عبادت و بندگی دا شیطانو کی دا دین زان بچ کرے دے وَأَنَابُوا إِلَى اللَّهِ اور رجوع کرے دا اللہ طرف تا لَهُمُ الْبُشْرَى دق خلق دا پارا خوش خبری دا وَالَّذِينَ اجْتَنَبُوا الطَّاغُوتَ اغا خلق چے پریز کرے دے و زانے بچ کرے دا شیطانانونا ان یعبدوها چدوی دا شیطانانو عبادتو کی وَأَنَابُوا إِلَى اللَّهِ او اللہ طرف تے رجوع کرے دا لهم البشرى دی دا پارا خوش خبری دا فبشر عباد الذین پس زیر وورا وزما بندیانو تا فبشر پس زیر وورا عباد الذین زما اغی بندیانو تا یستمعون القولا چاگوی غوگ اگنی خبرتا اوری غوگ اگنی فیتبعون احسنه بیا دے تابداری کئی دا خشت خبری نو دا اللہ طول خبری خشت دی دے و تغوگ دی او پٹولو باندے عمل کئی نو دے خلقلا زیر ورکا دا اللہ طول خبری خشتا احسن خشتا نو دے طولو خشتا و خبرو تغوگ دی او عمل پہ کئی نو دویلا زیر ورکا یا دویم مطلب دارے یو بہتر خبر او بلا بہترین خبر دا یو بہتر او بلا بہترین نو دا اللہ پا دے کلام کے بعض خبریں بہتر او بعض بہترین دی نو دانے کان خلق پاغ بہترین عمل کئی بہتر نا پاغ بہترین عمل کئی وہ دا دے مثال بسنگی دا دے بہتر و دا بہترین یو سڑی دی چا پاغبان ظلمو کو یو پلقی ہوو نو شریعت دلا اختیار ورکڑی دے چی دا دے ظالم نا دا دے پلق بدل پا پلق واخلا خو شریعت دلا دا اختیار ورکڑی دے چی تا دا پلق والا سڑی معاف کا نو دا دا پلق بدل چی پا پلق اخلی نو دا دا اللہ حکم دے و دا بہتر دا ہو کدا پلق والا سڑی دے اوبخو نو دا بہترین دا نو دا نیکان خلق دا دے پلق بدل ناخلی معافی و توکر دا نو پاغ بہترین عملو کا دا دا پار خوش خبری دا یعنی دا یو رخصت تے و دا بل عزیمت تے نو پا دے رخصت عمل اونکو پا عزیمت عملو کو نو بہ او بہتر پری خودل پا غیم عمل جائزو او پا بہترین عملو کو وی که بدل اخلی نو چی سونے لبانے زیادی کر اغم را بدل والا او که صبر کنو دا استانا پارا دیر غورا دی نو پیغمبر علیہ السلام او دا غخکل مرگرو با پاگی صبر باندے عمل کو
معافی بے کولا. فبشر عباد الذین یستمعون القولا پس زیر ورکزما اغی بندیانو تا چی غوگ ایک دی خبری تا نو فیتبعون احسنہو داغی بہترین خبر باندے عمل کی تابداری کی. اولئک الذین ہداہم اللہ دا اغا خلق دی چی اللہ دویتا ہدایت کرے دے. واولئک هم اولو الالباب او دا خاوندان دا عقل لی. واولئک هم اولو الالباب هم دا خاوندان دا عقل لی. افمن حق علیہ کلمت العذاب آیا پس اغا سوک چی ثابت شوی دا پدبانے کلمت عذاب افا انت تنقذ من فی النار آیا تب بچ کے اغا سوک چی پا اور کیوی پا دوزخ کے پروتی رو تب بچ کے چی عقیدے دا کفر دا رو تب بچ کے نہ بچ کی گی نا. لیکن الذین اتقوا ربهم لیکن اغا خلق جزا اتقوا ربهم نقفل ربنا يريد لذي لهم غرف داغید پار بالا خالی بی من فوقها غرفا مبنیہ داغید پاس بالا خالی بی مبنیت جوڑ شوے دا جنت درجات بی اور تیار دی دا سنچ اس بتیاری گی مبنیت تیاری شوی دی. تجری من تحتها الانہارو جاری بیلان داغین نہرنا. وعد اللہ دا وعد دا اللہ دن لا یخلف اللہ المیعاد اللہ مخالفت نکی دخپل وعدینا. الم تر ان اللہ انزل من السماء ماء آیاتا کتلی ندی چی بے شک اللہ نازل کری من السماء دا اسمان دا طرف نماء ابو فسلکہو ینابیع فی الارض پس چلولی دی چینے داغی پزمکہ کے دا اسمان نباران اوشو نزمکہ تو براغ للے ابیا دا چینو پا شکل کے للے ازمکہ نا راخوٹ کی گی چرتا رکوی پا شکل کے چرتا چینے پا شکل کے اور چرتا دا غرون پا سر دا ووری پا شکل کے پرتیلی و بطر کالو سر روانی. ثم یخرج به زرعا بیارو باسی پا دے اللہ شن کے مختلفا الوانه مختلفی رنگو نداغی. ثم یہیجو فتراہ مصفرا جدا شن کے زرغنی شی ندا اوچی شی بیا ثم یہیجو اوچی شی فتراہ مصفرا تب وین دے لرا چھ بیا رنگونے زیر شی. ثم یجعلوه حطاما بیا اگردی اللہ دے لرا زر زرا اول تکشن فصل وی بیا اوچی زیر شی او بیا زر زر شی. ان فی ذالک لذکرى لأولی الالباب بے شک پدی کی نصیحت دا خاوندان دا عقل دا پارا شن فصل زرغون شیز مکہ پی کل تر و تازخ کاری دا قشانت دا خشت خشت انسانان پیدا شی دا دنیا پی تر و تازو خشتخ کاری بیا دا فصل چرینو دا اچ شی دا انسانان مڑاوی شی نا جوڑ شی بیا دا فصل اوری بلی شی دا انسانانم اوری بلی شی مڑ شی. سمو دا پس دا تکشیل فصل زیر شو او بیا پخپو کے ذرا ذرا شو بیا دا انسانانم دے قبرونو کے ذرا ذرا شی لار دا دنیا دا ختم شو. پر دیتا گورا دی شین فصلنا انسانانو دا دنیا قیاس والا ذرا ذرا شی. ثم یجعلوه حطاما ان فی ذالک لذکرى لأولی الالباب بے شک پدے کے نصیحت خاوندانو دا عقل دا پارا. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. اللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. افمن شرح اللہ صدره للاسلام فهو على نور من ربه
فويل للقاسية قلوبهم من ذكر الله أولئك في ضلال مبين الله نزل أحسن الحديث كتابا متشابها مثانية تقشعر منه جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله ذلك هدى الله يهدي به من يشاء ومن يضلل الله فما له من هاد صدق الله العظيم. سورة الزمر دیرشتم سپارہ دویشتم آیات. أفمن شرح الله صدره للإسلام فهو على نور من ربه. دا کفر و دا اسلام برابر والے کی دی نشی، دوارا برابر نہیں. مثال اللہ پاک بیان کرے دے کہ افمن شرح اللہ صدرہ للاسلام، آیا پس اغسوک کہ دا غسینا اللہ دا اسلام دا قبل ودر پارا کلو کرلا، نو تاکس او اغا تک زلوالا چی دا اسلام دا پارا دا غزل نکو لاویگی سینہ نکو لاویگا برابر دی دو نا برابر دی. شرح اللہ نو دا شرحا دا کلوالی پمانا دے. آیا پس اغسوک چی اللہ کلو کرلا صدرہو سینہ دارو، دا سینہ فراخ کرلا کلو کرلا. دا شرح صدر مطلب دے دزر کلوالی وسعت قلبی، مطلب ادارے چی فضل کے استعداد موجود شی، دا اللہ دا قدرت پر نشاناتو کی سوچ فکر اکی عبرت او نصیحت واخلی. دا دے مقابلہ کے نظر تنگوالے او سختوالے للقاسیت قلوبهم قرآن کے ذکر ہوئی. یا یجعل صدره ضیقا حرجا، دا دے کے نظر تنگوالے ذکر شوئے. پیغمبر علیہ السلام دا دی سینے دا کلوالی بارک تپوسو شنو پیغمبر علیہ السلام فرمائن چکل نور ایمان دا یو انسان فضل کے داخل شی نو دا ذرے فراخ شی، احکام الہیہ اپی جنی او عمل کول و تاسان شی دیتا شرح صدر ہوئی. صحابہ کرام وی منگل پیغمبر علیہ السلام نے تپوسو کچھ دے شرح صدر علامہ سرا یو بند سینا اسلام لکلو شلا تو دے نخل صدا علامہ سرا وی پیغمبر علیہ السلام و فرمائل الانابت الى دار الخلود والتجافی عن دار الغرور والتأہب للموت قبل نزوله. الانابت الى دار الخلود دا ہمیشہ اسے دلو کور طرف ترغبت، ہمیشہ اسے دلو کور جنت تے تو جنت طرف ترغبت.
والتجافي عن دار الغرور او دا دوکے کور یعنی دا دنیا نا لرے اسیدل والتأهب للموت او مرگ لتیارے کول قبل نزوله دا مرگ لاتلو نمخی دا شرح صدر على ملا جبنا بدا جنت کور اغیسر بینا کئی دنیا دا دوکے زیر دین بزان لرے ساتی او مرگ لما تیارے کی دا ادامت شو او دا شرح صدر على ملا افمن شرح اللہ صدره آیا پس اغسو کہ اللہ دا غک سینہ کو لو کرلا فهو على نور من ربه دے پیو نور او پیو رنا باندی دا خپل رب دا طرفنا دا رب دا طرفنا یو نور ورکلی شوی او پا دا نور باندی پا دا رنا باندی دے ٹول کارو نکی نو دے دا غی تنگ زلو او دا سخت زلو والا پشانت برابر کی دیشی تو دا برابر ندی افمن شرح اللہ صدره للاسلام آیا پس اغسو کہ اللہ دا اغسی نکلو کرلن اسلام دا پارا فهو على نور من ربه ندی پیو نور باندوی پیو لنا باندوی دخپل رب دا طرفنا فویل للقاسیت قلوبهم پس ہلاکت دیوی خرابی دیوی للقاسیت قلوبهم داغ خلقنا پارا چیزرون دا اغوی سختوی من ذکر اللہ دا اللہ دا ذکر دے ظلم سختوی اولئک فی ضلال مبین نو دا کسان چیلی فی ضلال مبین دوی پخکارا گمراہ کری اللہ نزل احسن الحدیث اللہ نازل کرنے احسن الحدیث خشت خبری دا اللہ طول خبر خشت دی اللہ نازل کرنے دا اللہ دا خبر خشت خبر دا بل چالشت دی کل خبر کم دے کی دی کتابا دا اللہ پا کتاب کی دی متشابہا ہم رنگی دی پدے قرآن کے آیاتنا لیہو بالمشابی دی مثالیا دوبارہ ویلشی تقشعر منه جلود الذین یخشعون ربهم تقشعر ادریگی دا ویختن نیغ شی غلی زگ شی تقشعر منه ویخت ادریگی دا دے کلام دا وجنا جلود الذین او سرمن دا اغی خلقو دا سرمن زگ شی دا ویختن نیغ شی دا اغی چا یخشون ربهم چی دا قبل رب لیریگی ثم تلین جلودهم بیان رمشی سرمن دا اغوی وقلوبهم او ظلم دا اغوی الى ذکر اللہ دا اللہ ذکرتا دا اللہ کتاب ووری دا اللہ کلام ووری دا اللہ دا یری دا اغدا کلام دا عظمت دے وجنا ظلم اورپیگی ویختے زگ شی بیاد اللہ پا کلام کے نرم اثر شتر ظلم دے نرم شی سرمنے نرم شی ذکر اللہ تا دا کیفیت دا یری او دا روب تلالار شی تو پا ظاہر و پا باطل مانے اللہ یادئی او اللہ تا کتکی گی جکاوی گی پا ظلمان لے پا دماغ مان لے پا طول بدن یو خاص قسم اثر پیدا کی ذالک ھدی اللہ دادا اللہ ہدایت تے
ذالک هدى اللہ دا لار خودن دا اللہ دا یہدی بہی من یشاء ہدایت کے پدیبا لیبن اغچات یشاء اوچد اللہ خوخشی ومن یضلل اللہ اغسوک چا اللہ بیلارک اللہ گمراک فما له من حاد لمن آغن پارسوک ہدایت کون کے افمن یتقی بوجہہ آیا اپس اغسوک چا غزان بچ گئی بوجہہ پخپل مخمان نے سوء العذاب ناکار عذابنا یوم القیامت دا قیامت پرز فدنیا کے کہ پچابا دے گزار کی گی نا غزر دا دوانا لاسونا مخامخ کے زان پر لاسونا بچ گئی کہ پا مخ یا پسر کیا گزار ورکی گی زر لاسونا اچت کے مخ سر بچ گئی تو پا قیامت کے بدلے کافروں لاسونا تردی شوی ہوئی تو دا اور لمبا یا گزار دا فرشتوں کرازی نو دے مخ بچکو لیش پا لاسونو باندے نو بچاوی دا پار چی لاسونو ڈال لے نو پا قیامت کے لاسونو شاعتا ترلی دی ڈال لیش نو پا مخ گزار خوری پا مخ بچاوی کی افمن یتقی بوجہہ آیا پس اغسو کو چاگا بچاوے کئی پا مخبان سوء العذاب دا ناکار عذاب یوم القیامت دا قیامت پرز نو دا او مومن برابر دی برابر ندی وقیل للظالمین ذوقوا ما کنتم تکسبون وقیل للظالمین و ظالمان تبویلشی ذوقوا اسکے تاسو ما اغا عذاب کنتم تکسبون چی تاسو بکسب کو تاسو بگٹا کذب الذین من قبلهم نسبت دروغ کرو اغی خلق من قبلهم چی دوین مخکتین شوی دی فاتاهم العذاب پس راغی غویت عذاب من حیث لا یشعرون داس زیر طرفنا داس طرفنا عذاب راغی لا یشعرون چی دوی خیال املراتا دی پہ خبر نو دا سی طرف پہ عذاب راگی فاذاقهم اللہ الخزی پس اسکو دیتا اللہ پاک الخزی رسوائی فی الحیات الدنیا دا دنیا پا زندگی کی ولعذاب الآخرت او خواب عذاب دا آخرت چی اکبر و دیر لوی دے لو کانو یعلمون کاش کچر دوی پوئی دے فقوانو قومون دا پیغمبرانو تکذیب کرے دے پا دنیا کے ہلاک شو رسوا شو اور آخرت عذاب پہ نہ پاسا تو کدا موجودہ کافر کوئی دے تو دے عذاب نے میدان ساتھ لے ہوئے وَلَقَدْ ضَرَبْنَا لِلنَّاسِ فِي هَذَا الْقُرْآنِ مِنْ كُلِّ مَثَلٍ فتحقیق سر من بیان کرے دے وَلَقَدْ ضَرَبْنَا فتحقیق سر من بیان کرے لِلنَّاسِ خلق نپارا فی هذا القرآن فدے قرآن کے من کل مثل ہر قسم مثال لعلہم یتذکرون شاید چدوی نصیحت قبول کی سو چکے قرآن عربیا دا قرآن پا عربی زبان کرے دا قرآن دے پا عربی زبان کرے اللہ نازل کرے غیر ذی عوج چدے کے کوگوالی نشترے عوج کوگوالی لعلهم يتقون شاید چی دوی زان بچ کی دا مخالفت دا اللہ نا ضرب اللہ مثلا بیان کرے اللہ پاک یو مثال رجلا یو سڑی فیہ شرکاؤ چی پدکی شرکان وی یو غلام دی یو سڑی دی غلام اور دا دو مالکان دی اور دوانا سخت طبیعت یو سخت مزاج دی یو پہ یو کار کی بل پہ بل کار کی دے بدوالا بولا گر خوشحال کی دتا بڑیر تکلیف ہوئی ورجلا سلما لرجل او یو بل سڑے یو غلام لے کہ اگر سالم طول دا یو مالک لے اگر یو مولا
مزاج بانی چلی گی دتا آسان دا او دا دو مالکانو چی جدا جدا مزاج دی دا غی پا طبیعت چلی دلگران دی رکم سرے چی دا یو اللہ عبادت کئی اغتا آسانتیا دا تکلیف بنی او کم چی دا گلو خدایانو عبادت کئی دتا با تکلیف ضرب اللہ مثلا اللہ بیان کرنے و مثال رجلا دیو سری فیہ شرکاؤ چپاغ کے مالکان پکی شرکان وی متشاکسون سخت طبیعت و صدیان دی دوارا مالکان سخت طبیعت دی او صدیان دی ورجلن یو بل سڑے دے سلما لرجلن کہ اگر طول دا یو سڑی دے یو غلام دا یو مالک دے حل یستویان مثلا آیا دا دوارا پا مثال کسر برابر دیو کننو برابر ندی دا گڑو خدایانو بندہ او دا یو اللہ بندہ سر برابر ندی الحمدللہ طول حمد صدا اللہ لرنی بل اکثرهم لا يعلمون بلکہ اکثر خلق کوئی گنا انک میت وانہم میتون انک میت بے شکتہم وفات کی دن کیے وَإِنَّهُمْ مَيِّتُونَ او دا نور خلق وفات کی دن کی دی دا میت لفظ میت اگا چاہتا ہوئی چی مستقبل کے اغلا مرگ رازی با او میت فا یہ بادے چی شد لیوی میت آگے کس تو چاہ غم بڑھ شوی ہوئی میت بڑے میتن بڑھ کی دن کے تو پیغمبر علیہ السلام تو اللہ فرمائی چی پتا باندے مرگ رازی اور استادا دشمنان چی دی دو پدوی باندے باہم مرگ رازی جو ٹول بمری نو آخرت طرف تا ہر چالا متوجہ کے دل پکار دی آخرت دا پارا عمل پکار دی زمنان پا کدا خبر قولی شی کہ دا تمام مخلوق دا غورا دا دوار جہان و سردار محمد رسول اللہ دا مرگ نا مستثنا ندے اغلب مرگ رازی دے نور لمخا مخا مرگ رازی او دا مثلا فکرانا کہ پیغمبر علیہ السلام لبا وفات راضی ہے سنی وفات میں رسو خلق اختلاف ہو کی تو مرگ ارچا نشتا او یو دا کافر یو خبر ہوا چلا پیغمبر علیہ السلام با وفات شی دا مشن میں ختم شی بس بڑا بش اخلاص بشوتے دا اغوی تا پکی او زورن دا کہ ولی تاسو بمرے نسو تو پیغمبر علیہ السلام بلدو تاسو بمرے ٹول بمری تو دا بل پا مرگ دے سو خوشحالی گی نا کہ دے بمر شو مرگ بت اخلاص شو تالم مرگ دے ہر چالم مرگ دے انکا میتن بے شک سادہ پارم وفات ستا وفات کی دن کے بھئی وَإِنَّهُمْ مَيِّتُونَ و بے شک داخلق دا مخالفین بنے ہم کی دن کی ہوئی ثم إِنَّكُمْ يَوْمَ الْقِيَامَةِ بیا بے شک تاسو دا قیامت پرد عند ربکم دخپل پروردگار پا مخ کے تختصمون جگڑی بکوئے بحثون بکوئے دخپل رب پا مخ کے دا قیامت پرد باندے جگڑی بوی پا دنیا کے تو سڑے خوب مالدار دے ارسو سرشترے خدا دیر مالدار دا مال بتے پا دنیا کے پاتش دے یہ واضح لارا غریب پاتشو دا سے پا دنیا کی او بندہ ڈھیر نیک عمل دے
او آخرت تلال دو پیغمبر علیہ السلام دا مفلس پا بارا کی تپوس کئی چی مفلس چاہتا ہوئی صحابہ کرام ہوئی چی پیشی و سرگیا غا مفلس ہوئی نا مفلس ندے غریب دا ندے غریب اگر چی دا قیامت پر ازبال دیر نیک اعمال و سروی و چی پا محشر کے اللہ تپیش کی دیو سڑے پہ داو قیمات کنزل کری دی زی وحلے با زبائے غیبت کری دی زبائے بیزتی کری دا دا قسم قسم دعوے پر آروانی شی بانے مالا کشتری ہر دعوے دار رشو پا دعوو کی دا نیک اعمال دا اغشتی شی او حقدارانو تورکونی شی کردے چی دا طول نیک اعمال ختم شو و دعوے دار پہ نورم لیر پاتی دی چی نور پہ دعوے کیو دسر سشتنا دا دعوے دارو بد عملونا دا غیر گناہونا راوانی پا دا پاس وربار کی تو دے پاکی قرضدار پاتی شو دقا مفلس دے یو بل سر تختصبون تاسو مبحثو دا کوئے جگڑے بکوئے نما دا حق دے ورے کرانا ثم انکم یوم القیامت بیا تاسو دا قیامت پرد عند ربکم دخپل پروردگار فرمخ کی تختصبون یو بل سر مجگڑے کوئے سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين